نبعث يوم القيامة يتيم جي پالڻ وارو ۽ مان محمد ائين ڪٺي جنت ڏي روانا ٿياسين. اللهم لك الحمد كله ولك الشكر كله وعليك البلاغ كله لا اله الا الله الحليم الكريم لا اله الا الله الحليم الكريم لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك وآتيت من كل بر وسلامة من كل اسم۔ اي الله بول ستايلن جي غيبي مدد فرما، الله غيبي نصرت فرما، الله غيبي تائيد فرما، الله اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر۔ اي الله هن جلسي کي بد نظر کان بچا، حاسدن جي حسد کان بچا، ويرن جي وير کان بچا، اسان کي روڊ حادثن کان بچا، اسپتالن کان بچا، مريضن کي ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا نصيب ڪر۔ منهنجا مولا ان الله لا يظلم الناس شيئا ولكن الناس انفسهم يظلمون۔ اي الله تو قرآن ۾ چيو آهي ته مان پنهنجي ٻانهن سان ظلم نه ڪندو آهيان۔ اي الله اسان پاپي آهيون، اسان ظالم آهيون، اي اسان جي ڪتن ڪرتوتن جو نتيجو۔ اڳي ڪچو ٻڏندو هو، ڪچي وارا پڪي تي ايندا، الله هي نٿو پڪو اڳي ئي ٻوڙي ڇڏيو۔ منهنجا ڪريم رب جي نوح عليه السلام جي ٻوڏ ۾ حفاظت ڪئي، ائين هن امت جي حفاظت ڪر۔ جي موسيٰ عليه السلام کي نيل درياء مان بچايو هئي، اي الله هن امت جي حفاظت فرما۔ جي يونس عليه السلام کي مڇيءَ جي پيٽ مان بچائي وچ درياء ۾ مولا، ائين هن امت جي پارت ٿي۔ هيءَ اها امت ٿي جنهن لاءِ 4 ڪلاڪ عرفات ۾ ڏاچيءَ جي پٺيءَ تي ويهي مٺو محمد رنو۔ اي الله هيءَ اها امت ٿي جنهن جو سوال کڻي معراج واري رات محمد عرش تي آيو۔ اي الله محلن ۾ سمهڻ وارا نياڻيون وٺيو روڊن تي خيمن ۾ ستا پيا اٿئي۔ ايڏو ناراض ٿي وئين جو مسجد جي محرابن تي ئي پاڻي پهچائي ڇڏي۔ اي الله فوج ڏاڍي نه آهي، رينجرس ڏاڍي نه آهي، پوليس ڏاڍي نه آهي، اي الله تون ڏاڍو آهين۔ وما يعلم جنود ربك إلا هو۔ اي الله هوا به تنهنجو لشڪر، برسات به تنهنجو لشڪر، پاڻي به تنهنجو لشڪر۔ ڪيڏو مجموعو آيو اٿئي مولائي، ميڙ ٿي آيا ٿي اڄ، اڇن ڏاڙهين وارا نوجوان معصوم ٻچا مدرسي جا طالب، جن قرآن خاطر ابو ڇڏيو، امڙ ڇڏي، سڀ ڪجهه ڇڏيو، اچي تڏي تي ستا۔ سائين حزب الله مرحوم رحمت الله عليه روئيندو هو اڇي ڏاڙهي هئس۔ مان چيو سائين تو زندگي قرآن پڙهايو، اڇي ڏاڙهي ڪئي؟ چوندو مولانا دعا ڪر الله قبول ڪري۔ اي الله سائين حزب الله رحمت الله عليه جي درجات کي بلند فرما، ان جي قبر کي جنت جو باغ بنا۔ اي الله ان جا ٻچڙا هن باغ جا مالي ٿيا ويٺا ٿي، نعيم الله مالي آ، صفي الله مالي آ، اسد الله مالي آ، حمد الله مالي آ، مولا اهي سڀ مالي آهن هن باغ جي پارت تائين۔ منهنجا مولا اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر۔ اي الله اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا، اسان کي اسان جي ٻچن کي مخلوق جي محتاجيءَ کان بچا، اڄ ذات جو محتاج ڪر منهنجا مولا، پنهنجي ذات جو محتاج ڪر۔ اي الله اسان جون مايون ويچاريون وڃن پيون، بينظير انڪم جي پئسن جي پويان اسان جي غيرت برداشت نٿي ڪري. سائين مسعود احمد صاحب بيمار آهي. سائين امان الله جمالي الله عالمن کي صحت عطا فرمائي. انهن جي صدقي ٻين مريضن کي به شفا ڏي. ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا نصيب ڪر. منهنجا مولا هي سڄو قافلو يتيم ٿي ويو. تو سائين حزب الله رحمت الله عليه کي گهرائي. اي الله هي بابي جي الله ورثي کي سنڀاليندا. ان کي همت ڏي، ان کي جذبو ڏي، ان جي غيبي مدد ڪر. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت ولا يغفر الذنوب الا انت ولا يغفر الذنوب الا انت. ڪيڏو مجموعو آيو آ منهنجا مولا. هيء ميڙ آئي ٿي، هي پئيچاد آئي اٿئي. اسان سنڌين جو قانون آ، ڪو ڪاوڙجي ويندو آ، ميڙ ٿي ان کي پرچائڻ ويندا آهيون. اڄ 9 ربيع الاول هي ميڙ آئي ٿي، مولا پرچي پئو، اي الله پرچي پئو. رب اني مسني الضر، مسلمانن تي رحم ڪر، ديوانن تي به رحم ڪر. اي الله ديوان به تنهنجا پيدا ڪيل. اي الله بلا تفريق پوري انسانيت جي خدمت ڪئي آ. ڀائو راشد الله ان محنت کي قبول فرما. الله ان محنت کي قبول فرما. اللهم لا تقتلنا بغضبك. اي الله اي الله پنهنجي ڏمر جي ذريعي اسان کي قتل نه فرما. نيٽ تي مايون ويچاريون رڙيون پيون ڪن ته رات جو روڊن تي اچڻ وارو پنهنجي گاڏين جا هارون نه وڄايو، اسان جا ٻچا اٿي اسان کان ماني ٿا گهرن. ايڏو ناراض ٿي ويو منهنجو مولا. تون ته ارحم الراحمين آ، تون ته رب العالمين آ، تون ته اڪرم الاڪرمين آ. اسان کي ته تنهنجي نبي اهو تعارف ڪرايو، يا ابن آدم لو ذنوبك عنان السماء والارض ثم استغفرتني غفرت لك ولا ابالي. جيڪڏهن آدم جي اولاد زمين کان وٺي آسمان تائين سڄو پور گناهن سان ڀريندي ته به مان الله معاف ڪندومان. اللهم انک عفو ڪريم تحب العفو. مولا تنهنجو شان اهو آهي جو تون نالائقن کي به معاف ڪندو آهين. اسان مڃون ٿا اسان معافيء جي قابل نه آهيون. اسان جي نياڻين تي رحم ڪر، اسان جي ٻچن تي رحم ڪر، مدرسي جي طالبن تي رحم ڪر، استادن تي رحم ڪر، قرآن پڙهڻ جي صدقي مولا رحم ڪر. رب اني مسني الضر. اي الله ڪنهن ته اڇي ڏاڙهي واري جي دعا قبول ڪر. سڄي سنڌ ٻڏي وئي منهنجا مولا، سڄي سنڌ ٻڏي وئي. اسان جون ڪنواريون نياڻيون روڊن تي ستيون پيون. گهرڻ نٿو اچي، اڻ گهريو عطا فرما. پنهنجي غيبي خزانن مان عطا ڪر. وما قدر الله حق قدره. اي الله اسان تنهنجو قدر نه ڪيو، نه تنهنجي قرآن جو قدر، نه مسجد جو قدر، نه توحيد جو قدر، نه رسالت جو قدر، نه قرآن. اي الله اسان بي قدر آهيون. اسان ته وڏي سزا جي لائق آهيون، تو ننڍڙي سزا ڏني آهي. اتي به خير ڪر منهنجا مولا، اتي به خير ڪر. وري چڪ جون رونقون بحال فرما. هن شهر کي دهشتگرديء کان بچاء، نفرتن کان بچاء، فرقه واريت کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء. اسان کي مڪي مديني جو مسافر بناء. ڀاء راشد ۽ ناصر جي حفاظت فرما. ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت ڪر جن جو بابو رت ۾ شهيد ٿي توکي پيارو ٿي ويو اڄ به سر تري تي کنيو خلق جي خدمت ڪن پيا دين جي خدمت ڪن پيا رات ڏينهن ظالمن جي نشاني تي نه الله چئني طرفن کان راشد جي پارت اٿئي. هر طرف کان قائد سنڌ جي حفاظت سائين عبدالصمد کي صحت عطا فرما تندرستي عطا فرما تندرستي عطا فرما شفاء ڪامل عاجله نصيب سائين علي جي وارن جو وجود اسان جي جماعت لا رحمت جو ڪڪر آهي. اسان کي مڪي مديني جو مسافر بنا. اکيون ڏنيون ٿي ته ڪعبو به ڏيکار. اکيون ڏنيون ٿي ته محمد جو روضو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراهيم في العالمين انك حميد مجيد. آمين. لا اله الا الله.